अरबी की नात पेश करने की कोशिश करता हूं इंशाल्लाह। मदजदन अंजारा मिन मुकलतिन बेदमी अल्हम्दुलिल्लाहे मुंचिल खल्क मिन अदमी सुम्मा सलातु अलल मुख्तारी फिल कितमी मौलाया सल्ली व सल्लिम दाइमन अबदन अला हबीबिका खैरिल खल्क कुल्लिहिम मौलाया सल्ली व सल्लिम दाइमन أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والسفلين محمد سيد الكونين والسفلين والفريقين من قرب ومن أجم محمد فاطر عالم بادشاہ انس جان سرور کونین سلطان عرب شاہ عجم محمد فاطر عالم بادشاہ انس جان سرور کونین سلطان عرب شاہ عجم ایک دن جبریل سے کہنے لگے شاہ امم تم نے دیکھا ہے جہاں بتلاؤ تو کیسے ہم عرض کی جبریل نے شاہ دیئے محترم آپ کا کوئی مماثل ہی نہیں رب کی قسم مولایا صلی و سلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من العوالم مقتهم میرے مولا صدا تحیت و درود کے گجرے اپنے محبوب پر جو ہے تیری تخلیق بہتری اسی محبوب سے وابستہ امید شفاعت ہے اسی محبوب سے وابستہ امید شفاعت ہے اسی محبوب سے وابستہ امید شفاعت ہے کہ ہر امت شکن و شکل میں جس نے دستگیری کی مولا یا صلی و سلم دائماً ابداً على حبيبك خير الخلق كلهم میں گدا تو بادشاہ بردے پیالا نور کا نور دل دونا تیرا بیدان صدقہ نور
झुक जाता जिधर उंगली उठाते महाद में।